خیمه‌نین کوللرین جمع ائیله‌دی یئل. نه دئدیم سنه؟ یاندی گیسوی معرفت تئل تئل. نوحه اوخویام، ها شیخ. خیمه‌نین کوللرین جمع ائیله‌دی یئل. اسدی شدتله، باتدی گؤز یاشینا، گتیریب سپدی زینبی. صاباحدان بویوردولار، مجلس بیر آز دا، شاهین گؤزونون یاشینا قوربان اولوم. مجلس بیر آز دا تئز باشلاناجاق. گئجه‌یه باخمایین. تئزلر شدتلنسینیز. بورادا ایکی بندین عریضه وئریم. اوندان آلا بیلسن مندن بس، آلانماسان دا التماس دعا. امامین شهادتینین علائمیندن بیری بودور، قره یئللر اسر. دوزدور، آغا؟ آی ساغ اول، اؤزون دئییر. خیمه‌لره اود وورورلار. امام باشسیز بدنی قالیب چوخور یئرده. بو یاندان خیمه‌لره اود ووروبلار، او یاندان دا قره یئللر اسیر. آماده‌سن یا یوخ؟ بیر ناله ائله‌سن، دالین دئیه‌رم. لال آز. حاجیم، ادعا حسابی‌یله اولسا، الله منه لعنت ائله‌سین. عمران جان، نوحه‌خوانلار، حاج محمدی، هامینیزا من قوربان اولوم. 500 صفحه کیتابدان، میلاد عزیزیم، 500 صفحه کیتابدان بو ایکی بندی من آییرمیشام. اردبیلده بو کیتاب یوخ ایدی، گئدیب گلمیشم تبریز، اردبیل، تبریز، اردبیل، تبریز، اردبیل. تا کیتابی تاپام، بو ایکی بندی سئچم اونون ایچیندن، سنه ساتام عشقووه. قره یئللر اسیر، یئل اسدیکجه او یانان خیمه‌لر بیر آز دا شعله‌لنیر. زینب گلدی قاباغا، بیر باخدی اوتا، دئدی: «آی اوت آرام اول. منیم بویوم سندن چیخیب، من سنی اوشاقلیقدان تانیرام.» منیم سندن خوش خاطره‌م یوخدور. آی، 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 آی. هئچ سندن خوشوم دا گلمیر. یئری وار، اوت دئیه‌سن، منی هاردان تانیسان، خانیم؟ الله شعاعه رحمت ائله. سن ای اوت. واه، واه، حاج صادق، الله گرک نه وئره بو شاعره. سن ای اوت، زینب دانیشیر ها. عالمه‌ی غیر معلمه، فهیمه‌ی غیر مفهمه، عقیله‌ی کربلا، عقیله‌ی بنی‌هاشم. زینب دانیشیر ها، فصیحه‌دیر، بلیغه‌دیر. سن ای اوت، بیر خانیم بیر جور آجیقلاندی. سندن دئییرم بیر آز آرام اول. آمما سندن دئییرم، سنی من قشنگ تانیرام. قشنگ تانیرام. سن ای اوت، محبت وحی حق سبحانی یاندیردین. سنه دامن ووروب ثانی شه بدعانی یاندیردین. هئچ یادیمدان چیخماز، منه باخ. سویوق مسماری قیزدیر دل زهرا.